جي دشمن کي قبر ۾ مار ملي ٿي، مار کان بعد جهنم ڌار ملي ٿي ۽ ملا کي دنيا تي اها ئي سزا کوڙ آ قاسمي، عيد جي ڏينهن به هن کي لنڊي شلوار ملي. اڃا ڇا کپي ٿو. هو جيو علي وارا هٿ بلند حيدر. حيدر حسين جو جنت کان وڌ هو جيو حسيني حيدر حسين جو جنت کان وڌ عظيم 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 حيدر حسين. عليء جي دشمن کي قبر ۾ مار ملي ٿي، مار کان بعد جهنم ڌار ملي ۽ ملا کي ملا کي دشمن علي کي دنيا تي اها ئي سزا کوڙ قاسمي ڪهڙي عيد جي ڏينهن به هن کي لنڊي شلوار ملي ٿي. جنت کان وڌ عظيم آهي گهر حسين جو جنت کان وڌ عظيم آهي گهر حسين جو جنت کان وڌ عظيم آهي گهر حسين جو. محشر ۾ محشر ۾ محبون سي يه ڪجھ پير ڪهين گي هم خود هين پريشان تمهين اپني پڙي هي جائين تو ڪڌر جائين حق ڇينا ٿا جس ڪا دروازه جنت ۾ وهي بيبي کڙي هي. جنت کان وڌ عظيم آهي گهر حسين جو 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 جنت کان وڌ عظيم. پير اهڙو نه بڻاء، مرشد اهڙو نه بڻاء، جنهن کي چانورن جي هيٺان ٻوٽيون نظر نه اچن. مرشد ڪهڙو بڻائڻو آ؟ سرکڙ غازي جي نوڪر مان مصرو پڙهان هوائي. مرشد جي ڪرڻو آ توکي زهرا جو لال ڪر، کائين ته پيو حسين جو کاڌو حلال ڪر. مرشد. هاء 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 او جيو علي وارا پير ڪهڙو بڻا مرشد ڪهڙو بڻا هن مسئلي تي داد مان پوين کان وڏن محبائي مرشد جي ڪرڻو آ توکي زهرا جو لال ڪر. آهين ته پيو حسين جو کاڌو حلال ڪر. ڪر ورد صبح شام تون هر هر حسين جو. ڪر ورد صبح شام تون هر هر حسين جو. ڪر ورد صبح شام تون هر هر حسين جو. ڪنهن رن کي ڇڏي ٿي اچي نوڪر حسين جو. آخري مصرعو.